مستونگ شہر ءُ آئی ءِ کش گورا ہور گواری رد برجاہیں، ہور ءَ چہ مستونگ ءِ جہلی دمگاں آپ پر بوتگاں۔ قومی شاہراہ ہور گواری ءِ سبب ءَ لچمین بوتگ، چرشی ءِ سبب ءَ بازیں ٹریفک ویل پیش اتکگ، ویلاں 19 مردم ٹپی بوتگ، ٹپیاں شہید نواب غوث بخش رئیسانی میموریل ہسپتال ءَ طبی کمک دیگ بیتگ۔ کیچ ءِ دمگ تمپ ءِ ورنا شاعر کریم بخش ولد منظور ءِ کوش ءَ پد آئی ءِ کہول ءِ مردم تربت شہید فدا چوک ءِ سرا دھرنا داتگ۔ کریم بخش تمپ کوہاڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ شاعر کریم بخش کوش کتگ۔ زہرشانی ءَ زالبول، چک، مردین ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارکن ہوار اَں۔ گوستگیں روچ ءَ تحصیل زہری ءَ آوار جتگیں ورنا ءِ بازیابی ءِ واستہ آئی ءِ کہول ءِ مردماں کوئٹہ کراچی مزن دگ سوراب زیرو پوائنٹ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ نندانک ءِ سبب ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ٹریفک ءِ روانی معطل ایں۔ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَں۔ بلوچ یکجہتی کمیٹی ہم نندانک ءَ ہوار ایں۔ سوراب ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ زہرشانی کنوک پھستگ اَں۔ مسافر جنجالانی آماچ اَں۔ نصیر آباد ءَ صدر پولیس تھانہ ءِ سیمسراں بس ءَ پولیس ءِ نیمگ ءَ چیکنگ ءِ نام ءِ سرا بس پروشتگ اَں ءُ کوچ ءَ لکھ ءَ کلدار ءِ تاوان داتگ۔ ایشی ءَ کوچ مالکان ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ ٹرانسپورٹر ءَ کوچانی مالک ءَ گوں بوتگیں زوراکی ءِ ہلاپ پولیس کارندہاں معطل کنگ ءِ لوٹ کتگ۔ مستونگ ءَ میڈیکل کالج ءَ داخلہ زوروکیں نودربر ءَ مستونگ ءَ چہ جعلی لوکل ڈومیسائل گروکانی ہلاپ زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ میرٹ پادمال کنگ بیتگ، سیٹ ہماہانی حق ایں، آہاں نہ رستگ اَں۔ ہما کہ مستونگ ءَ چہ جعلی لوکل ڈومیسائل جوڑ کتگ، آہاں سیٹ برتگ اَں۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ پاٹ ءِ کور براہدار ءُ دلکشیں جاہے زانگ بیت۔ پاٹ ءِ سرسبزیں درچک ءُ ساپیں آپ ءِ سبب ءَ چاگرد باز پرسکون ءُ وش ءُ دلکشیں۔ اے کور مہلوک ءِ واستہ نہ ایوک ءَ یک جوانیں سوادی جاہیں بلکہ باز ڈولڈارے، بلے ضلع انتظامیہ ءُ محکمہ جنگلات ءِ نادلگوشی ءِ سبب ءَ ادا درچک برگ بوگ ءَ اَں۔ اوستہ محمد ءَ گڑی کیرو دگ پرشت پروشی، گاڑیانی روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ ایں، چریشی سبب ءَ مہلوک ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَں۔ دگ ءِ نوکاری نہ بوگ ءِ سبب ءَ ہمک روچ ویل پیش کایاں۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ دگ ءِ نوکاری کنگ بہ بیت۔ آئی جی ایف سی نارتھ بلوچستان میجر جنرل عابد مظہر بارکھان ءَ سر بیتگ۔ آئی جی ایف سی عابد مظہر ءَ سیکیورٹی ءِ چار ءُ ٹپاس کتگ۔ آئی جی ایف سی ءَ رڑکن بارکھان ءَ بے گناہیں مسافر شہید کنگ ایر جتگ ءُ گوشتگ کہ مہلوک ءَ اے واضح کتگ کہ ایف سی بلوچستان ءُ پاکستان ءِ درائیں سیکیورٹی ادارہ مہلوک ءِ پجی ءَ اوشتاتگ اَں۔ کراچی ءِ دمگ منگو پیر صائمہ ولاز ءِ نزیک ءَ واٹر ٹینکر ءَ ریاض نامی ورنائے لگتمال کتگ، ورنا بیران بیتگ۔ زانگ بہ بیت کراچی شہر ءَ ڈمپر ءُ واٹر ٹینکر مافیا ہمینچو زوراور اَں کہ سندھ سرکار ءِ نیمگ ءَ چہ بندش جنگ ءَ ابید ہمک روچ ویل پیش کاہگ ءَ اَں۔ کراچی پریس کلب ءِ دیما سندھ سرکار ءِ ریٹائر ملازمانی کفن پوش شد ہڑتال برجاہیں۔ زہرشانی کنوکیں ملازمینانی گوشگ ایں کہ ملازمت ءِ نیام ءَ چہ مئے پگار، بینول فنڈ ءُ گروپ انشورنس ءِ نام ءَ کٹوتی کنگ بیتگ۔ ریٹائر بوگ ءَ پد مارا مئے حق دیگ بوگ ءَ نہ ایں۔ آہاں سندھ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ آہانی لوٹ منگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ وہد ءِ سرا انصاف ءِ پجاری ءِ واستہ آمید گس ءِ نوکیں کیس اسائنمنٹ ءُ مینجمنٹ سسٹم ءِ بنگیج کتگ۔ آئی ءَ اے گپ اسلام آباد ءَ برجم داشتگیں مراگش ءَ گوں تران کنان ءَ گوشتگ۔ اے نیام ءَ مزن وزیر ءِ جوانیں کارکردگی ءِ سرا افسرانی نیام ءَ تعریفی سرٹیفکیٹ ہم بہر ءُ بانگ کتگ۔ Chief justice supreme court of Pakistan جسٹس یحییٰ آفریدی ءَ چہ گند ءُ نند ءَ پد پی ٹی I راہشون عمر ایوب، بیرسٹر گوہر، سلمان اکرم راجہ ءُ ایدگہ کارکناناں اسلام آباد ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ عمر ایوب ءَ گوشتگ، ما چیف جسٹس ءَ گوشتگ کہ بانی پی ٹی I مقدمہ ءِ سماعت ءِ تاریخ بدل کنگ بہ بیت۔ آمید گس ءِ اجازت ءَ ابید گند ءُ نند کنائینگ نہ بیت ءُ گار ءُ بیگواہیں مردمانی درگت ءَ ہم تفصیلی بریفنگ دیگ بیتگ کہ سندھ، بلوچستان، خیبر پختونخوا ءَ چہ مردم گار ءُ بیگواہ کنگ باں۔ پاکستان ءَ I am F ءِ ریزیڈنٹ چیف ءَ وام ءِ بار ءَ پاکستان ءِ واستہ چیلنج قرار داتگ۔ پاکستان ریٹیل بزنس کونسل ءِ چیردستی ءَ کانفرنس ءَ چہ گپ کنان ءَ پاکستان ءَ I am F ءِ ریزیڈنٹ چیف ماہر بنجی ءَ گوشتگ کہ پاکستان اقتصادی ءِ تہا ہما چیلنجانی دیمپانی، ایشی ءِ تہا سر فہرست وامانی بارے۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ذخائر 3 کروڑ 50 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ذخائر 3 کروڑ 50 لکھ ڈالر ءِ گیشی ءَ پد 11 ارب 60 کروڑ ڈالر گیش بوان ءَ 11 ارب 20 کروڑ ڈالر چہ برز شتگاں۔ مرکزی بینک ءِ ردا کمرشل بینک ءِ ذخائر 4 ارب 69 کروڑ ڈالر چہ گیش بوان ءَ 4 ارب 74 کروڑ ڈالر ءَ سر بوتگاں۔ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، بارکھان ویل کینگ ودی کنگ ءِ کوشستے۔ سینیٹ ءِ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، اگاں پنجاب ءِ مردم نشانگ جوڑ بوتگ گڑا ایشی ءِ تہا بلوچستان ءِ ہچ وڑیں کرد نیست، دوئیں صوبہانی نیام ءَ دوری ءُ کینگ نیست۔ محکمہ موسمیات ءَ 24 بلوچستان ءَ برفگاری ءِ گمان پدر کتگ۔ بلوچستان ءَ برفگاری ءُ ہارانی دگہ سسٹمے اثر انداز بوگ ءِ گمانی۔ کوئٹہ، قلات، پشین، قلعہ عبداللہ ءُ آئی ءِ کشگوراں گرند ءُ گروک ءَ ہوار ہور ءُ کوہانی سرا برفگاری ءِ گمانی۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ برطانیہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مصنوعی ذہانت ءُ بے پائلٹ سسٹمز ءَ ہوار جوانیں ٹیکنالوجی مشاہدہ کتہ۔ Inter services public relations, I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ برطانیہ ءِ جنرل رولینڈ واکر ءِ دعوت ءِ سرا وار منسٹر ءُ لارک ہل گیریژنز ءِ تر ءُ تاب کتگ۔ کوئٹہ ءِ دمگ شابان ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکاری ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ ناشرکاراں گوں دو نیمگی تیرگواری ءَ دو دلیریں پولیس اہلکار شہید۔ ناشرکار مزنیں سلاہ ءُ گوش ءِ منصوبہ جوڑ کنگ ءَ بیتگاں، بلے سیکیورٹی اہلکارانی پہ وہد ءَ کاروائی ءَ آیانی کوشست بے سوب جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ 5 سال ءَ برآمدات ءَ 60 ارب ڈالر داں سر کنگ ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ برآمدات ءِ گیشی ءِ واستہ سروسز، I T ءُ زراعت ءِ پڑ ءَ توجہ دیگ بیت ءُ 5 سال ءَ برآمدات 60 ارب ڈالر داں سر کنگ ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ بیت۔